بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مڑاداریں چاروکاں، شما چارگ اتاں گوادر سٹی نیوز و اے ساعتا دیوان شنگ و تالانیں مکندے۔ ہمراہداری کنگے شمئے ہوسٹ شاہنواز شاہ۔ منی پرمہریں سلام شمارا سر بتاں۔ مہرواناں، چدو پیش شما اے دیوان نہ دیستہ نہ چارتہ، مکندے گوادر سٹی نیوز ءِ تہا اولی دیوان ءِ تہا ما ہمروچگیں دیمپانیں اڑ و جنجالاں پبلک ءَ گوں پیساں۔ ہمے اڑ و جنجالاں گوں پبلک ءَ ما جست کنیں کہ آیانی حل چی بیت کت کنت۔ تو ما اے گوشگ لوٹاں دنیا ءِ تہا بازیں مسئلہ ہستاں کہ آ ہلاس بیتگاں، بلے مئے کرا تنیگتی ما ہما اڑ و جنجالاں، ہما مسئلہ ہاں دیمپانیں و آ روچ پہ روچ گیشتر بیاناں، کمتر بیان نیاں۔ مئے مرچیگیں دیوان کہ شروع بیگیں، آ دیوان اصلا ہمروچ ءَ پبلک کہ استیں پیس کنگا ایں بجلی ءِ مسئلہ ءَ۔ بزاں لہتے مسئلہ کہ استاں آ بالکل حل بیتگاں۔ ما ادا لہتے چیز واضح کنگ لوٹاں کہ چکر کہ بلائیں تکلیف ءِ گپے کہ یک مردمی ءِ کرا دیما گوشت دیر بہ بی و آ اے واسطہ وارتے مکا کہ آئی دتان مان نے۔ یا کہ یک مردمے کہ استیں شوق مٹھائی دیم ءَ ایر بہ بی، آ اے واسطہ وارتے مکاں کہ آئی ءَ را شوگر ایں۔ یا پریشانی گپ اش ایں کہ انچیں شوق ورگے کہ آئی ءِ دل مانتے، بلے ڈاکٹر ءَ گوشتہ مہ ورے۔ ما انی گوادر ءِ مردم یا کہ گوادر ءِ پبلک کہ استیں، ہمے مسئلہ ءَ دوچاریں کہ مئے کرا بجلی استیں، بلے ما آئی ءَ چی آسراتی زرت کت نہ کنگیں۔ پرچا اے آسراتی زرت کت نہ کنگیں؟ او اے آسراتی پرچا مارا رست کت نہ کنگیں؟ او پبلک ایشی ءَ چی جواب دنتیں؟ او ایشی ءِ شکل ءِ آخری، شکل ءِ آخری حد حل چی ایں؟ ما اے جستا گوں پبلک ءَ کنیں کہ آیا پبلک مارا بگوشی کہ بجلی ءِ واحد مسئلہ ءِ حل چی ایں کہ مردم پریشانی دائم ءِ واسطہ ہلاس بیتیں۔ منی ہمراہ بیتاں، رویں وتی دیوان ءَ بندات کنیں، مکندے۔ بلے مکندے۔ جی مہروان، مئے کرا یک سنگتے موجود ایں، اصل ءَ بیسکلی گوادر ءِ نہ، کیچ ءِ گیں، تربت ءِ گیں، بلے بیا کہ اے مسئلہ ءَ تانا ما دیمپان نہ، بلکہ پورے مکران اے معاملہ ءَ پریشان ایں۔ ما جست کنیں، بجلی ءِ مسئلہ کیچ ءَ استیں نیستیں؟ بجلی ءِ مسئلہ جی ہو استیں۔ کیچ ءِ مسئلہ استیں نا؟ جی ہو۔ اچھا، تو من بگو کہ بجلی ءِ مسئلہانی یک واحد حل بگو کہ بھئی اے مسئلہ حل اشیں۔ بجلی ءِ مسئلہ حل ہمشیں، بل دیگیں۔ بل دیگیں۔ مطلب بل نہ دیے ترا لائن نہ رسی۔ نہ رسی، جی ہو۔ اے سنگت گوشے کہ بجلی واحد مسئلہ حل اشیں کہ بل بھی دیے۔ بلے ہما مردم کہ بل دیگیں بھی آیا بجلی رسگا نہیں، نی حل چیئے؟ و دومی گپ اشیں کہ چنگ جنگ ءِ مسئلہ بھی استیں نا۔ اچھا، چنگ بجنا بجلی مسئلہ حل بھی۔ چنگ جنگ ءَ کہ بل نہ دیگا، اے وجہ لوڈ شیڈنگ زیادہ بیگا۔ لوڈ شیڈنگ زیادہ بیگا۔ بلے بجلی سک باز بھی استیں، مطلب کم و نیا، 100 میگاواٹ یکے رستا، 34 میگاواٹ پیسرا رستا، اے سک باز بجلی انگا مسئلہ حل بیگا نہیں۔ اے پدا انگو دیگ نہ بیگا نا، سرکار جند نہ دیگا۔ ہمیں سرکار نہ دیگے، ہمیں مسئلہ حل بگوش۔ ایشی حل ہمیشیں، ہڑتال دگہ ہچ۔ اے مسئلہ حل گوشی ہڑتال دگہ ہچ، ہڑتال و بیگا، بیا دیمتر جست کنان کنیں۔ دگہ دوزواہے موجود ایں، عبدالرزاق کہ گوادر جاہمنندے، کوانیں مردمے، کوانیں مطلب فیملی کہ گوادر نشتہ۔ آ شر زانتے کہ گوادر تہا بجلی ءِ مسئلہ چنچو حد تک پریشان کنے، انچوشیں بجلی ہستی نیستی گوادر؟ بجلی ءِ مسئلہ تو ہستیں، قدیمہ چہ ہستیں۔ قدیمہ چہ۔ او ما شما وت ہمدے بھی نندوکیں، مارا شمارا بھی معلوم ہے کہ ہستیں کہ بجلی یک بلائیں مسئلہ ہے۔ بایدیں مئے ہستیں کہ لیڈرشپ نی ساری او ہرچی بیتا واسطہ شتا۔ نی خاص کر اے بجلی مسئلے سرا فوکس بکن و حل کنگے یک جہدے بکن۔ بجلی گوادر ءَ یک زمانگے جنریٹرانی سرا دئیگ بیتا و پدا کہ استیں مرکزا گوں کنیکٹ بیتا، ایشی ءَ چہ رند پدا ایران ءَ چہ بجلی زیرگ بیگا انت، تو ایشی واسطہ ہڑتال بھی کنگ بیگا انت و جلوس، بازیں اسٹرائیک کنگ بیگا انت، بلے ایشی ءَ چہ ابید ایشی مسئلہ حل بیگا نہ انت۔ تو مارا ایشی واحد حل بگوش کہ واحد حل ایشی ایشی۔ واحد حل ایشی کہ مخلصی ءَ گوما ایشی سرا استیں کہ سرا کار کنگ بہ بی۔ کئے کار بکن مخلصی ءَ؟ مخلصی تا ہما ادارہ جو ایشی ءَ گوں ریلیٹڈ آں، اسے کیسکو ایں، او مئے استیں کہ ایم پی اے، ایم این اے، اے استیں کہ بننداں او مخلصی سرا یک پلان کہ استیں کہ ڈیزائن بکناں، یقیناً ایشی حل پاسیبل ایں۔ اچھا، مطلب ایشی ایشی کہ کیسکو اور مئے حکمران اے مخلص نیاں کہ بجلی حل بہ بیتیں۔ او دیمتر رائن جست پرس کنان کنیں۔ مئے کرا گوادر ءِ دگہ لہتے مردماں نشتگاں، اشاں جست کنیں کہ آیا اے مقامی مردماں۔ السلام علیکم۔ کجے مردم شما؟ گوادر۔ کجے گوادر؟ جی ہو۔ گوادر مردم۔ بجلی ءَ شمارا پریشان کتا اناں؟ بجلی ہمارا پریشان کتا، شپ 11 بجے بجلی رواں۔ شپ 11 بجے رواں؟ پدا آئے گے ٹائم؟ پدا آئے ٹائم روچ 12 بجے۔ اچھا، شپ 11 رواں، روچ 12 بجے۔ بجلیانی مسئلہ و ہستیں، مردم ہڑتال بھی کنگا اور بازیں کوشش کنگا، بلے انگا حل بیگا نہیں۔ تئی ذہن واحد حل ہستے کہ یک حل ایشی چو بکنے بجلی مسئلہ حل بی؟ ہیڈ نہ بی۔ پکا کا؟ ادا حل نہ بی، ایشی مسئلہ حل نہیں۔ یک حل یکے۔ یک حل شما درگیجن، یک حل و سرکار دست، سرکار بلوٹی، یک منٹ توکا شر بی، اگر نہ لوٹی و نہ بی۔ ہو نا۔ ہمیں آپ جلوس ما انچکیں وانگا بیتگیں، انچکیں بیتگیں۔ ہما درتکیں اسکول دے، بیا چک، چک، چک دپائیں بی ایس او نا، پانی دو، بجلی دو، پانی دو، بجلی دو کہ ہمیں لیڈر مرتا شتا، یعنی ہڑ سڑ تا، چس کو تا برتن تے واجہ، جتن تے کشتا تا برتن تے، مگر ہمیں آپ مسئلہ انگا تک چل گئے، ما پیر ہیں، ما راش چک ہستے، انگا ہمیں بڑے۔ مسئلہ، ما بھی میرے رویں، مسئلہ حل نہ بن گوادرے۔ پیدا کتا، انگا تک مسئلہ حل نہ بی انشاءاللہ۔ ما دعا پاک تے انگا مزید تر چک بدا، بلے حل من نہ بی۔ السلام علیکم۔ ہمارے ساتھ کچھ مہمان ہیں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کہاں سے تعلق رکھتے ہیں جی؟ ہم لاہور سے جی۔ لاہور سے تعلق رکھتے ہیں۔ پاکستان میں بجلی کا مسئلہ گمبھیر شکل اختیار کر گیا ہے، لاہور میں بھی ہے؟ بالکل جی، بالکل، بہت زیادہ مسئلہ ہے وہاں بھی، پر دعا ہی کر سکتے ہیں اللہ کے ہاں کہ جی ہمارا اور ملک ذرا بہتری کی طرف جائے۔ اس مسئلے کا حل صرف دعا ہے؟ فی الحال تو دعا ہی لگ رہا ہے۔ دعا یا سولر پینل؟ دعا یا سولر پینل؟ دعا یا سولر پینل۔ اللہ پاک سے مانگتے ہیں کہ یہ لوڈ شیڈنگ کا مسئلہ حل ہو جائے، ورنہ ان کے ہاتھ میں نہیں ہے۔ Thank you, بہت بہت شکریہ جی۔ چے حال ہے، جوڑے مرد؟ خیر۔ نام کئی؟ محمد بخش سر۔ کجے مردم جا؟ ما خاران مردم سر۔ خاران مردم ہے۔ تو منا بگوش کہ استیں، خارانہ بھی انچو بجلی مسئلہ استیں کہ گوادر استیں؟ مسئلہ استیں، لیکن گوادر چہ کم و کم ہے سر۔ گوادر چہ کم و کم ہے۔ تو مارا بگوش کہ استیں، اے بجلی مسئلہ واحد حل چی، آخری حل چی ہے؟ ایشی بجلی آخر حل کہ ایشی صاحب خاص حل و نیست، چیا کہ گوادر بجلی خاص کر شہرانہ کہ ایران بجلی تو باید انکا مسٹیک مہ بوتیں۔ چلو خارا، پاکستان جندے کہ چے بوتیں گڑا پدا بھی مسئلہ ات۔ ایران چے آئے گئے، 24 گھنٹہ بجلی کم سے کم نہ بوتا تو کم سے کم، کم سے کم، کم سے کم 20 گھنٹہ تو بجلی بوتیں، 18 گھنٹہ۔ تو اتنا ہمینکا بجلی شدت زیادہ ہیں کہ عوام انتہائی پریشان ہے۔ چی حل، چی حل؟ چون بکنے کہ وائی جان بچٹی یا بجلی مہ بی یا ایشی حل ایشی کہ بجلی بی بی؟ حل ایشی کہ چی حل سمپل ہے، ایشی گورنمنٹ بلوچستان ایشی خاطرہ یا مطلب، گوادر عوام نمائندہ یا کہ ہرچی کہ ہستاں، ایم پی ہیں، ایشانی جوانیں مطلب عوام خاطرہ کوشش بھی ہوتی کہ مسئلے نکل نہ بی۔ تو یکے تو ایش انت، دومی ایش انت کہ مخلوق، آخری ہمیش انت کہ سولر مولر پتہ انتظام پکاں یا بیٹری انتظام پکاں، آخری مسئلہ ایش انت۔ مسئلہ یا ہمیش انت کہ سولر بزیری یا کیسے تئی خیال ہے ایم پی اے او یا کیسے اے ادارہ مطلب مخلص نہ ہیں؟ اگر ایم پی اے مخلص نہیں، سولر حل، سولر پینل کسی زورت نہ کن، گڑا دعا کنگ مطلب مسئلہ حل نہیں۔ دعا تو شموش بہترین حل دعا ہے۔ دومی کہ پدا سولر انت تو یا تو بیٹری مردم آخر مجبور بی تو پرے بے بجلی۔ منت، منت میں کر رہا مردمانی صرف دعا ہے، آسرا سرت کہ بجلی مسئلہ حل دعا ہے۔ بے دیم ترا چاری کہہ کہہ ہمارا ملاقات کا۔ درم چے حال ہے؟ درم مانا دی چپ پریشان، پریشان ہو۔ اصل تو واقعہ بیتگ؟ آؤ سر۔ یا گواتے ورگا؟ دوئینا بیتگاں۔ دوئینا بیتگاں۔ بجلی چون ہے گوادرے؟ بجلی ہمارا سک پریشان کتا۔ بجلی بس من نہ بیگ برابر ہیں۔ نہ بیگ برابر ہیں۔ تو یہ لوڈ شیڈنگ، یہ بجلی وہ ہستے، تو گوادر یہ بجلی مسئلہ حل چی، آخری حل؟ اے ما داں ادا اتکیں مارا 20 سال ایں، اے بجلی اپما گوشی مرچی شر باں، باندا شر باں، بجلی مسئلہ حل دننگا شر بیگا نہ ایں۔ اچھا، ترا 20 سال تو اتکے، مطلب 50 سال والا بہ گشگے کہ مئے زمانگا نعرہ لگتا پانی دو، بجلی دو، انگا تک لگگے۔ گڑا ایشی یک حل مارا بگوش کہ ما چو بکنے، ایشی حل حل بی۔ سر، ما ایشا گوشت نہ کناں، حل۔ پرچا گوشت نہ کنے، مطلب لج کا؟ لج نہ کا سر، ما کہ بگوشیں اے بجلی دے شر باں، اے گپ بی۔ مئے دروگ بی، ما گوشیں شر نہ باں، بگندے شر باں، بلے ما اے گندگا نہ اے چیزا۔ ہچ وڑی حل تئی ذہن آئے گا نہیں۔ مطلب تو اے چیزا مایوس ہے کہ بجلی نی حل نہ باں۔ ما اکثر مایوس اے چیزا۔ لک منت، اے سنگت مئے گنا گپا ہے، لک منت تئی کہ تو مئے گنا آوار تے دیم ترا رہے، دوزواہے گرے۔ اے یک کماشے مئے دیما پیداکیں، کماش ہم جست کنگا گوادر مردمے۔ تو اگر گوادر ما بی بی، گوادر، السلام علیکم۔ وت ڈڈ ئے؟ ڈڈ وش ئے، شکر۔ واجہ تو کجے مردم ئے؟ ما گوادر مردم۔ پکا گوادر مردم ئے؟ پکا گوادر مردم۔ ہاں، گڑا کمو دیم اینگو بکن تاکہ ترا کیمرہ بچاری۔ تو دیریں گوادر اتکگے؟ منا تقریباً 50 سال بی۔ 50 سال بی۔ گڑا تو کہ گوادر اتکگے، اے بجلی مسئلہ بیتا نہ بیتا؟ بیتا واجہ۔ آ ٹائم واپڈا بیتا، ہما وقت جنریٹر بوتا۔ ہاں۔ ہما شپ 11 بج بوتا، پدا بند بوتا، ہما شتگ سینما چارتا، پدا راہ بوتگیں، پدا بند بوتا، تہاری لوگا شتگیں۔ ہاں۔ اے واپڈا ماپڈا رندا درتکگیں پدا۔ واپڈا ماپڈا رندا درتکگیں، بجلی کسیں، اے مسئلہ ہمائیں چلگیں، شما کسان؟ ہمائیں چلگیں، ادا لین نہیں۔ ہڑتال، مرتال، جلوس، اے شما زمانگا بیتا؟ جلوس و ہڑتال و اے بوگا۔ تو مارا بوش گڈ بجلی ءِ مسئلہ ءِ واحد حل، یکیں حل کجام کہ تو شے اے مسئلہ ءِ چشکا حل بی، تئی ذہن ہستیں؟ منی ذہن ءَ نیست۔ پکا کوشش بکن، انکو آنگو زور کتیں۔ منی ذہن ءَ نیست کہ ادا نباں، ما و نزاناں چون بکنیں، ما ہمیشہ گار ایں و شپا لین نے، شپا، شپ بی لین رواں۔ پدا بارچ ٹیم پدا کاہاں، پدا ما چو وار میں مگس کنے تو۔ لک منت واجہ۔ مردم سک مایوس آں، مردم سک پریشان آں کہ واب ءِ آرام ءِ ٹیم ءَ بجلی رونت۔ نی مردمانی ذہن ءَ اے گپ ءِ حل بھی آئے گا نہیں کہ واقعی مسئلہ حل است۔ مئے کرا دگہ واجکارے موجود ایں گوادر ءِ، عبدالصمد، گوادر ءِ کوانیں مشہور ایں، معروف ایں، کیمرہ مین ایں۔ واجہ عبدالصمد کہ تو مروش کہ گوادر ءِ بجلیانی مسئلہ ءِ حل چی ایں؟ یک کلے بگوش۔ واجہ گوادر ءِ بجلی ءِ مسئلہ ءِ منی حساب ءَ حل نے۔ مطلب تو مایوس نہ بی؟ ما مایوس ایں اے چیز ءَ چی، چیا کہ مئے ہما پت و پیرکانی زمانگ ءَ چی بجلی کئے، آپ کئے، اے دوئینانی مسئلہ حل نہ بی۔ اگر اے دوئینانی مسئلہ ادا حل بہ بی، گوادر ءِ توکا لیڈر ءِ جند نہ بی۔ اچھا، گوادر توکا لیڈر مطلب درائیں مسئلہ حل بہ باں؟ آؤ۔ اے دوئیں مسئلہ حل بہ باں؟ مسئلہ حل بہ باں، گڑا گوادر ءِ توکا درائیں مسئلہ حل بہ باں، حل بیاں۔ انشاءاللہ لیڈر ادا نہ بی، سیاست نہ بی گڑا۔ آؤ، اے وہ حل باں۔ بلے حل کسے شما بگوشت چی چون بکنے حل بی؟ ایشی ءَ دگہ چیزے آ، ما یعنی وابڑہ ءَ یک، بکنزینے۔ نہ، نہ، وابڑہ ءَ مکنزینے۔ وابڑہ والے ہستیں، ہما ایس ڈی او وغیرہ آیا، ما یعنی یک مشورہ دے وتی نیمگا چی۔ اچھا، ما ہمیں مشورہ واسطہ ترگے۔ ہاں۔ اگر وابڑہ بجلی ءِ بل لوٹی، ٹھیک ہے، درسیں بلاں نگینا معاف بکن۔ ہاں، ہاں۔ انگے ہرچ بلے، چاہے یعنی ادارہ بی، چاہے غریبی بزگی بی، چاہے امیری بی، سجینیں بلاں معاف بکن۔ ہاں۔ یا یک کسانیں اماؤنٹے ایر بکن کہ یعنی مردمے یک لوگے، مثال کے طور پر منا یعنی 20 یا 30 ہزار بداں، بل باقی ایں پچلا معاف۔ اچھا۔ سجینیں معاف۔ نی من صرف یک لوگے اسے 2000 روپیہ ماہے زیراں۔ گڑا بجلی آئی بل شری سرا ملی۔ ہو۔ نہ، اگر اے چیزا بکن، ہو۔ گوادر تہا کہ لوگے ما 2000 زیراں، باقی درس معاف آں ساری گیں۔ انشاءاللہ 2000 یک غریبی بھی دات کت کن۔ آ بھی دنتے۔ مطلب واپڑے بھی پریشانی حل بی، او لین بھی لوڈ شیڈنگ ختم بی۔ او واپڑے بھی پریشانی حل بی، او یہ لوڈ شیڈنگ وغیرہ یہ درست ختم بیا۔ یہ، او۔ عبدالصمد ءِ گوشگ ءِ معنی ایش کہ واپڑا وتی یک گونڈکے اماؤنٹ، گونڈکے ریٹ فکس بکا کہ لوگی ما انچو زیراں، او ہمے ریٹ ءَ بزیری، او واپڑے بھی اے گلہ شکوہ ہلاس بیتے کہ پبلک بل نہ دے کہ ما لوڈ شیڈنگ کنگا آیاں۔ تو بل ءَ چی ابید دگہ بازیں مسئلہ ہستاں۔ عبدالصمد تئی لک منت واریں، تو وقت داتگ ءُ دیمتر انشاءاللہ چارے کہ مارا کائے وقت۔ چے حال ہے، جوڑے وشے، طبیعت وشے؟ تو تر و تاب روگے کہ نہ کاریا روگے؟ ما روگے کاریا۔ کاریا روگے۔ تو مارا بگوش کہ استی تئی کرا لائن مسئلہ حل ہے، پریش پریش۔ ڈسٹرب۔ بالکل ڈسٹرب ہے۔ گوادر سجیں گوشن کہ لائن ان ڈسٹرب کنگا ہے، تو بگوش ایشی واحد حل چی؟ واحد حل نیو مستریں بزانا چی انت؟ مستریں مطلب کراچی مستریں 20 سال، 25 سال والا؟ سالا بزانا چی کہ آیا وتی وقت گوازینتا نا، آ بھی انگا تک ڈسٹرب، ما پدا دیمے جنریشن آگے آ بھی ڈسٹرب بہ گئے۔ اور ڈسٹرب یہ حل چی؟ حل نی، حل چی ہے؟ نی شما بگوش حل چی ہے؟ کنے کہ واحد یک حلے بگو، تو بگو اے وڑ کنے بھئی لائنانی مسئلہ حل بی۔ اے چی ہے تو کا، شانی حلی سسٹم جند نیست۔ بالکل۔ اے حکمنار ہستاں، چی ہستاں۔ ہاں۔ ایشانی واسطہ حل سسٹم کار اے نیست ہچ۔ دعا کنگے، اچھے نبی دعا بکنے۔ اجتماعی چی، اور چیزیں سے دعا بکنے۔ سلامت۔ لک منت وار۔ تئی نام کئے؟ عبید۔ عبید، تو کجے مردم بنیادی؟ گوادر ہے۔ تو بھی گوادر؟ ہاں۔ شما چو پرش پرش ہے، زانے شمے کرا لین ہے، مسئلہ حل ہے؟ نہیں، ملکا لین لوٹے۔ ملکا لین نہ بی؟ اے نا، دعائیں لگتا پیری نانی۔ چی مسئلہ ہے شمے کرا لینانی؟ اے مسئلہ باز۔ ارے یک مسئلہ بگوش لینانی۔ اے یک کوئی ہمیں وڑے مسئلہ نہیں، اچھا تو کنے۔ اچھا تو مر بگو کہ لینانی مسئلہ حل چی ہے، ما چی بکنے لینانی مسئلہ حل بی؟ ما نزانے۔ یک کلے بگوش۔ نے دا۔ یک کلے فی سبیل اللہ بگوش۔ ما نزانے یا اللہ۔ بھئی گیشتر مردم شما ما نزانے۔ ما دعا بکنے لین مسئلہ حل بی۔ ہاں۔ صحیح گوشے دعا۔ اے گوادر بنیادی چکاں، انیگیں کسان سالے چکاں۔ آ کماش کہ گوشگ ءَ مئے عمر ءَ چہ گیشیں مسئلہ چلگ ءَ انت و تنیگہ تک امیدیں اے مسئلہ دیمتر ءَ روت انت۔ ما دیمتر ءَ رہیں چاریں۔ لک منت وار، مہربانی۔ چے حال ہے؟ جوڑ وش۔ نام کئے؟ اسماعیل۔ اسماعیل، تئی اصلی نام کئے؟ اسماعیل اصلی نام۔ ناپگ ءِ نام؟ ناپگ ءِ نام نزاناں۔ اچھا۔ تو گوادر ءِ مردم ئے؟ آؤ۔ تو پرچا گوادر ءِ مردم ئے؟ گوادر ءَ انچو مسئلہ ہیں، لین ءِ مسئلہ، آپ ءِ مسئلہ، تو منا بگوش کہ تئی کرا بجلی ءِ مسئلہ ہستے؟ مئے کرا اناں مسئلہ، لین شراں، آپ ہستے۔ اچھا۔ ہاں۔ لین شراں، آپ ہستے، ہچ ٹینشن نہیں۔ ہاں، مئے کرا ہچ نہیں، نہ ما دروگ نہ بندے۔ باقی میتگا کلاتی کرا، لاتی کرا نہیں۔ اچھا۔ ہاں۔ تئی کرا کجام سسٹم لگتا کیسے بجلی آئے گئے مسئلہ حل؟ ما چشی چیز زیادہ نہ، نہ یار۔ تو مارا بگوش یک جست، یک آخری پتہ برو، آخری، آخری۔ آخری تو مارا یہ بگوش کہ ما چی بکنیں گوادر بجلی مسئلہ حل بی بی؟ ما نہ زانے چی۔ یک کل۔ کنے شمارا مزن مطلب کئی چیچو مزن بی بی، ترا چی چیچو مستر بی بی؟ شما بزانے ما و نہ زانا نا ما۔ تو بگوش کہ پہلے چو بکنے گوادر مسئلہ حل بی بی۔ یک منٹ بگوش۔ ہاں؟ کل بگو یہ وڑ بکن گوادر لین مسئلہ حل۔ اے ادا لین مسئلہ حل نبی، ہچ وڑا۔ ہچ وڑا حل نبی۔ نوجوان بھی مایوس ہیں۔ او مچارے دگہ نوجوان انچے پٹے کہ ہمارا بگوش کہ اے مسئلہ حل ہیں۔ واقعی، بجلی یک مسئلہ نہیں، سک باز مسئلہ ہیں۔ انشاءاللہ دیمتر مچاریں کئے مارا ڈیک وارتے۔ مئے کرا کماش موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کجے مردم جا؟ ما مندے۔ مندے مردم ہے۔ جی ہو۔ مند و ایران کیسے چچو دیراں؟ مند و ایران باز دیر نا، نزدیک نزدیک ہم۔ یکدم نزدیک ہے نا۔ مئے کرا ہمیں بجلی کہ آئے گئے، مندا چی آئے گئے، پدا ایران چی آئے گئے۔ جی ہو، مندا چی آئے گئے ہو۔ اچھا۔ ایران لوڈ شیڈنگ نہیں، پدا مندا لوڈ شیڈنگ ہے، مئے کرا لوڈ شیڈنگ ہے، ای چھتو؟ ما وانا زانا یہ چیزانی، ما نزان لوڈ شیڈنگ چطور۔ ہم کوشش بکن، دماغ زور دے، چھتو؟ ما واللہ وانا زان کجا طریقہ نہیں۔ ہاں، ما سمجھا نہیں نا۔ آیا پر ما بیا، آیا کم ہو پیا۔ تو مر بگو کہ بجلی و مئے کرا نہیں۔ ہاں۔ بجلی واسطہ مالوک پریشان ہیں، ہڑتال کنگے، جلوس کنگے، نی تمپا کسے روڈ بلاک بیتگاں، جنگ جوڑ بیتا۔ تو یک مسئلہ حل بی بی، ہمیشہ واسطہ ہلاس بی بیت، کجام حل ہیں کہ دائمی مسئلہ حل بی؟ ما والا وانا زانا۔ کوشش بکا۔ ہاں، ما والا میں کم تو شک۔ من سمجھا نہیں۔ ہاں، ہاں، من سمجھا نہیں۔ لک منت۔ سلامت بات۔ مئے کرا گوادر ءِ دگہ لہتے مردم موجود ہیں، ما اشاں گوں گپ و تران کنیں کہ مئے اے مسئلہ بلکہ مارا یک شریں، مؤثریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو ہستیں گوادر ءِ مردم مکمل، کوانیں گوادر ءِ مردمی ہے۔ تو وتی عمر انچکا آرتا، تئی کسانی ءَ بگر تاکہ انی بجلی ءِ مسئلہ بیتا نہ بیتا؟ بجلی ءِ مسئلہ آ ڈول نہ بیتا انگا تک۔ انگا آ ڈول نہ بیتا؟ اناں، آ طریقہ تک ہما لوگ ما سوچ گئے، ہما چیز بے کہ آ طریقہ نہ بے گئے انگا تک۔ مطلب تئی تو مسئلہ حل گوشگئے یا اگاں نہ بجلی مسئلہ گوشگئے؟ بجلی مسئلہ گوشگئے ہما۔ مطلب بجلی مسئلہ نہیں، لین مسئلہ حل ہے؟ بجلی مسئلہ ہما وقت حساب ہے، انی کم باز چینج گت کہ لیکن یہ وڑ نہیں۔ لوڈ شیڈنگ سسٹم انگا تک چلگئے۔ لوڈ شیڈنگ سسٹم انگا چلگئے۔ ترا بجلی ہم پریشان کتا ہے نا؟ بجلی ہمارا باز پریشان کتا۔ سک باز پریشان کتا۔ ہاں، باز پریشان ہے۔ ہمیں چائنا میں انورٹر انسرا مانگا گزارا کنگا، وتی ٹائم پاس کنگا۔ اچھا، تو چیز کسے ہمیشہ واسطے حل بی بی مبی؟ ما وشیں مسئلہ حل بی بی، ملک ترقی کنگے، بعد بجلی مسئلہ حل بی بی۔ تو بوش کہ اے مسئلہ واحد حل، یکیں حل تو شے اے وڑ بی بی بجلی مسئلہ حل بی۔ آ کجام حل ہے؟ آ کجام حل ہے؟ بجلی واحد مسئلہ حل بی بی۔ اے حل۔ اے منی نہ لگی۔ تو بوش کہ بجلی ہمیں یک، تو پریشان ہے، بجلی تر پریشان نہ کتا اندے؟ ما جنگ کلمتی ابھی بجلی ہستے، لوڈ شیڈنگ آنے۔ ہستے۔ چی بکنے لوڈ شیڈنگ ءِ مسئلہ، یہ بجلیانی مسئلہ جند حل بی بی۔ اے نہ زاناں گورنمنٹ بکنت دے کس کت نہ۔ ہاں جی ہو۔ گورنمنٹ ءَ سوا دگہ کس کت نہ کنت جی۔ شر، سلامت بات، لک منت۔ مئے کرا دگہ بھی لہتے مردم موجود ایں، غیر مقامی مہمان ایں بگندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے؟ میرا نام شاہد خان ہے۔ شاہد خان، آپ دوستوں کے ساتھ یہاں گھومنے آئے ہیں؟ جی، ہم دوستوں کے ساتھ ادھر گوادر گھومنے کے لیے آئے ہیں۔ کہاں سے تعلق رکھتے ہیں؟ ہم لوگ کوئٹہ سے تعلق رکھتے ہیں۔ کوئٹہ سے تعلق رکھتے ہیں۔ یہ گوادر کا مرکز، بلوچستان کا مرکز ہے۔ کوئٹہ میں لوڈ شیڈنگ ہے کہ نہیں؟ کوئٹہ میں بھی لوڈ شیڈنگ بہت زیادہ ہے۔ بجلی ہے لیکن ہم لوگوں کو نہیں دے رہے، پتہ نہیں مسئلہ کیا ہے۔ اچھا۔ لوڈ شیڈنگ ادھر بھی زیادہ ہے، ادھر بھی زیادہ ہے۔ یہ پورے پاکستان میں بجلی کا مسئلہ چل رہا ہے، ایک مسئلہ نہیں ہے، لوڈ شیڈنگ ایک مسئلہ ہے، تاروں کا خراب ہونا، بجلی کا گرنا، کمبوں کا خراب ہونا، یہ بہت سارے، اس کا واحد حل بتاؤ۔ یہ حل تو ہمارے پاس نہیں، اس کا حل تو حکومت نکالے گا، ہمارے پاس اس کا کیا حل ہے؟ حکومت نکالے گا، کہاں سے نکالے گا؟ تو وہ لوگ، نہ بجلی کا سسٹم برابر ہے، نہ تاروں کا سسٹم برابر ہے۔ ہمارا خود ٹرانسفارمر ایک محلے میں دو تین بار، 2 دن اور 3 دن بعد واپس خراب ہو جاتا ہے۔ اچھا۔ تو ہم خود حیران ہیں، مسئلہ کدھر سے ہے، کیا مسئلہ ہے؟ بجلی کا مسئلہ ہے، اور مسئلہ ہے۔ اور میں تو، ہمارے یہاں تو مسئلہ اس لیے چلتا ہے، وہ کہتے ہیں کہ گرمی بہت زیادہ پڑتی ہے، تو گرمی کی وجہ سے اس کی لوڈ بہت زیادہ ہوتا ہے، اس لیے لوڈ شیڈنگ کرنا پڑتا ہے۔ پشاور میں تو اتنی گرمی نہیں ہے، وہ لوڈ شیڈنگ ہے کہ نہیں؟ پشاور میں بھی لوڈ شیڈنگ بہت ہے۔ اگر دیکھا جائے، حالانکہ مثال سب سے زیادہ بجلی بھی کے پی کے جو ہے نا پیدا کرتی ہے، لیکن وہاں بھی لوڈ شیڈنگ بہت زیادہ ہے۔ تو لوڈ شیڈنگ تو ہر جگہ ہے، لیکن کم از کم یہ ہے کہ وہ بجلی تو ہو ایک جگہ میں، ایک سٹی میں، کہ کم از کم لوگ کو پھر اس کا حل بھی ہوگا۔ حل کیا ہے کہ لوڈ شیڈنگ ختم ہو جائے، جان چھٹے؟ لوڈ شیڈنگ تو یہ تو گورنمنٹ کو چاہیے کہ مثال اسی طرح ڈیم بنائے اور ڈیم بنائے مزید کے، تاکہ ملک کے لیے جو ہے نا بجلی کی پیداوار ہو سکے۔ تو یہی جو ہے نا مثال اس کا حل ہے۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ جی مہربانا، مرچی ما بجلیانی مسئلہ سرا مہلوکا گوں ملاقات کو، مہلوک بالکل کسیں بجلی یا کہ اے بجلی والا ادارے ہیں چی سک باز مایوس ایں، گیشتر ہمے گوشیں کہ ایشی حل نیست ایں۔ شمئے نزا ایشی حل چی ایں کہ دنیا توکا اے وہدا بجلی بالکل مسئلہ جوڑ نہ بیتا و نئیں، مئے کرا تانا کسے اے مسئلہ جوڑ بیگئے۔ تو ایشی واحد حل چی ایں؟ اے حل واسطہ، اے حل شما کمنٹس بھی دیے اور مئے کہ چینل شما چارگئے تا ہمیں دیوان مزید چارگے واسطہ ایشی را سبسکرائب بکنے، لائک بکنے اور شیئر بکنے تا۔ انشاءاللہ شاہنواز شاہ مرچیگا چی تاکہ اے پروگرام بگے تاکہ دیم دیوانا رضا موکل تا۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔